إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم تقبل الله സ്വീകരിക്കട്ടെ അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ അല്ലാഹു അർഹമായ പ്രതിഫലം നമുക്ക് ഇരുവീട്ടിലും നാഥനായ തമ്പുരാൻ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ് بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ധാരാളം ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു തആല ഓരോരുത്തരുടെയും ആവശ്യങ്ങൾ നാഥനായ അല്ലാഹു അറിയുന്നവനാണ്. അല്ലാഹു നീ സഫലീകരിച്ചു കൊടുത്തു, നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. കാനഡയിൽ നിന്നൊരു സഹോദരൻ
അതുപോലെ പലരും ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. പല വിധേനയുള്ള ഉദ്ദേശങ്ങൾ പറഞ്ഞു. അല്ലാഹു തആല അവരുടെയൊക്കെ സദുദ്ദേശങ്ങൾ സാധിപ്പിച്ചു കൊടുത്ത് അല്ലാഹു സന്തോഷിപ്പിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമർറാഹിമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായതെല്ലാം നൽകണേ റഹ്മാനേ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറ്റിത്തരണേ അല്ലാ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മക്കളെ നീ നന്നാക്കണേ റഹ്മാനേ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ജോലിയില്ലാത്തവർക്ക് ജോലി നൽകണേ അല്ലാ. ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ, മക്കളില്ലാത്തവർ, വീടില്ലാത്തവർ, അല്ലാഹുവേ, എല്ലാവർക്കും നീ സലാമത്തിന്റെ ബാബ് തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. ജീവിതത്തിൽ ഏത് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരാരൊക്കെ ഉണ്ടോ അല്ലാഹുവേ, പ്രയാസങ്ങൾക്ക് മോചനം കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, പ്രയാസങ്ങൾക്ക് മോചനം കൊടുക്കണേ നാഥ. അല്ലാ പടച്ച റബ്ബേ, പ്രവാസികൾ ഒരുപാടുണ്ട് റബ്ബേ, അവരുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ കൊടുക്കണേ അല്ലാ. സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാ. ഹലാലായ സമ്പത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാ വിധേനയും കടങ്ങളൊക്കെ വിട്ടുകൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, വിദേശത്തും സ്വദേശത്തും പഠിക്കുന്ന മക്കളുണ്ട്. ആ മക്കളുടെ പഠനങ്ങളെല്ലാം അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ, പഠന പുരോഗതി കൊടുക്കണേ അല്ലാ. അവരെ നീ എല്ലാ വിധേനയുള്ള അടിപിടി വഴക്കുകളിൽ നിന്ന്, വിഷമങ്ങളിൽ നിന്ന് ഒക്കെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ. ദുഷിച്ച കൂട്ടുകെട്ടുകളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. രോഗികളായി കഴിയുന്നവർ ധാരാളമുണ്ട് റബ്ബേ, രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. മാരകമായ രോഗങ്ങളൊന്നും തന്ന് പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനെ, എല്ലാ വിധേനയും റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് നീ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളുടെ ശരീരത്തെയും ഞങ്ങളുടെ ഖൽബിനെയും നീ രക്ഷിക്കണേ അല്ലാ. രോഗങ്ങളിൽ നിന്ന് രക്ഷ നൽകണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾക്ക് എല്ലാ വിധേനയുള്ള ഐശ്വര്യങ്ങളും നൽകണേ അല്ലാ. നിന്റെ ഖജനാവിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് ആവശ്യാനുസരണം സമ്പത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചവർ കച്ചവടത്തിൽ ബറക്കത്ത് ഉണ്ടാകാൻ, സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ കിട്ടാൻ, രോഗങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ, അതുപോലെ തന്നെ റഹ്മാനേ, മക്കളുടെ കള്ളക്കേസുകളിൽ നിന്ന് രക്ഷ കിട്ടാൻ, മക്കൾക്ക് അഡ്മിഷൻ ശരിയാകാൻ, അതുപോലെ തന്നെ പല വിധേനയുള്ള ജോലി ശരിയാകാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവർ അല്ലാ അങ്ങനെ ഏറെയുണ്ട് പറയാൻ റഹ്മാനേ. പടച്ച റബ്ബേ, ഓരോരുത്തരുടെയും പേരുകൾ എടുത്ത് പറയാതെ തന്നെ ആരൊക്കെയാണ് എന്തൊക്കെ ആവശ്യങ്ങൾ ഉന്നയിച്ചവരെന്നും അവരുടെ ആവശ്യം എന്താണെന്ന് നിനക്കറിയുമല്ലോ നാഥാ. പെട്ടെന്ന് തന്നെ സഫലീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. സലാമത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളെ ഒന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാ. ആ നബിത്തങ്ങളുടെ മദീനയിലെത്തിക്കണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ ഹജ്ജിന്റെ മാസമാണ് ഞങ്ങളിലേക്ക് സമാഗതമാകുന്നത്. ആ പരിശുദ്ധമായ ദേഹത്തില് കഅബാലയത്തിൽ ഞങ്ങളെ എത്തിക്കണേ അല്ലാ. ആ പുണ്യമാക്കപ്പെട്ട മക്കത്തുൽ മുക്കറമയിലെത്തിക്കണേ അല്ലാ. ശറഫാക്കപ്പെട്ട പുന്നാര നബിത്തങ്ങളുടെ മദീനയിൽ ഞങ്ങളെയൊക്കെ എത്തിക്കണേ അല്ലാ. യഖ്ലത്തിലോ മനാമിലോ നബിത്തങ്ങളെ ഒന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനകളെ നീ തട്ടിക്കളയല്ല റബ്ബേ. ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.
صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم